اے ریڈیو زرگوات ایں۔ چوناہا ہر کسی کرا زندگی ءِ جتائیں بزانتے ءَ۔ باز مردم ءِ واستا زندگی سفرے، باز مردم ءِ واستا زندگی پچیں دریگے۔ او اگاں تئی سر کولواہ ءَ کپت و تو میجر دیست و جست کو، میجر زندگی چی یے؟ میجر بس بچکندے۔ او پہ میجر ءَ زندگی بچکندگے۔ او پہ ما زندگی پشکپتگیں ماہکانی شپے، نرمیں کوشے، گوات ءَ گوں گون کپتگیں زلپاں کہ چک ورگ ءَ آں۔ لہتیں ترمپاں کہ جنگلاں رپتگ انت و بیگواہاں و ایوکی ءَ کہوری ءِ چیر ءَ نندگ و تئی یات ءِ پدا سوت گوشگ ءَ۔ تو گپے زان ئے؟ ما باز شپ پہ آگاہی گوازینتہ۔ ما باز شپ روڈانی سرا، پرشتگیں کوٹیانی تہا، کوہانی ٹلا، کورانی تہا، ایوکی ءَ، مچی ءَ۔ او تو زان ئے؟ یک شپے گوں ماہکانی ءَ۔ پہ ما شپ ءِ آگاہی مسئلہ ئے نہ بوتہ کہ من شپ پہ واب ءَ بہ نہ زرتہ۔ پہ واب ءَ منی کرا شپ ءَ ابید اوں دگہ بازیں نیمونے بوتہ، بلے شپ ءَ منا مدام منی جند ءِ گوما ڈیک وارینتہ۔ ہردیں شپ بوتہ، ما وتارا گوں دچار کپتگاں۔ روڈانی سرا، کوہانی ٹلا، پرشتگیں کوٹیانی تہا و باریں کجا کجا۔ بلے زان ئے، ما مدام کہ گوں وتا ڈیک وارتہ، منا گمان بوتہ کہ ما وتی گوما دروگ بندگا آں۔ زان ئے چون؟ ما گریوگی بوتگاں، ما کندتہ۔ منا ہردیں کہ زر گون نہ بوتہ، تاں ساعتاں ما گیشتر سگریٹ کشتہ۔ ما غمیگ بوتگاں، ما گیشتر ہبر کتہ و ہردیں کہ شپا ما گوں وتا دچار کپتگاں و ما دیستہ کہ ما ایوکاں، چم نز کتگاں و ترا جیڑتہ و وتا گوں دروگ بستہ کہ تو ہمدا ئے۔ بلے منا منی ہمے دروگ سک دوست بوتہ۔ منا ہمے دروگ ءَ باز برا زندگ کتہ۔ منا ہمے دروگ ءَ باریں چنچو براں کندینتہ و چم ارس کتگاں۔ یک شپے من وتی چم نز کتگ اتاں و ترا جیڑگا اتاں۔ من اتاں، تو ات ئے تیاب ءِ دامن ءَ۔ ما دوئیں شپاد اتیں، پاد تچک کتگ اتاں و تیاب ءِ چول دمان پہ دمان مئے پاداں بوسہ دیگا اتاں۔ من ترا جست کنگا اتاں کہ تو کدی دریا ایوکی ءَ دیستہ؟ دریا اوں شپ ءَ ایوک بی، ہاموش بی۔ آئی ءِ چول چہ آہ و زار ءَ دم برنت و کم کم ءَ دور روان باں و بے توار باں۔ و پدا اناگہ من چولے امبازی۔ منا چول بارت و منی چم کہ پچ باں، داں منا ایوک و تہنا پرشتگیں دروازگے ءِ دپا نشتگاں۔ پورا تئی ودار ءَ آں۔ من یک شپے واب دیستہ کہ ڈنا ہور انت و لہتیں جنگلاں کہ زمین ءِ سر ءَ کپتگیں ترمپاں روپگا آں۔ سہبا کہ من چم پچ کتگ اتاں، داں منی چم پیشگاہ ءَ کپتاں و من دیست کہ تو منی توار ءَ چنگا ات ئے، وتی سریگ ءِ لمب ءَ بندگا ات ئے کہ سپر سک دراج انت۔ ابید ءِ تئی توار ءَ اے سفر منا سک اذیت کن۔ بلے تو کسان ئے۔ تو انچو نزان ئے کہ اے توارانی تہا چنچو ابیتکی مان، چنچو زہیر مان و زہیر بے کساس اذیت کناں۔ و پدا ہمے ساعت ءَ منا شنکی گانژگی ءَ گڑینت و من دیست کہ من پٹی ءَ اوشتاتگاں و تو منی ہمراہ ئے۔ بلے تو زان ئے، تو ہما ئے کہ منی دست گپتگ و منا ہمراہ کتہ، من کدی اوں ایوک نہ بوتگاں۔ من کدی اوں وتی جند ءَ گوں ڈیک نہ وارتہ۔ اصل ءَ من ہمائیں شپ اوں نہ دیستہ۔ تہنا ہما یکیں شپ ءَ ابید کہ کوش کشگ ءَ ماہکانی شپی ءَ تئی سریگ ءَ گوات سہت و دمان لیٹینان ءَ و تو روک روک ءَ ماہ ءَ چارگا ات ئے۔ و منا گمان بوگا کہ تو سما کنگا ئے کہ تو اوں ایوک مہ بئے۔ ہئو، تئی ہمراہی ءَ من تہنا ہمے یکیں رند ءَ شپ دیستگ ءَ۔ اصل ءَ من اولی رند ءَ وتارا دیستگ ءَ۔ بس دروشم بدل بوتگ ءَ۔ بلے تو زانئے، مرچاں من ءَ بیمی گون کپتہ۔ من ءَ ترسیت کہ اگاں تو شتئے، من شپا گوں ڈیک وارت نہ کناں۔ من وتا چارت نہ کناں۔ من وتا برداشت کت نہ کناں۔ بلے زندگی ایں۔ زندگی جنزان ایں، گام جنان ایں ءُ مرچی زمانگے ءَ پد من پدا شپ کپتگاں۔ من پدا گوں وتا دچار کپتگاں۔ بلے اولی رندیں کہ من سگریٹ کشگا نیاں۔ من اولی رندیں کندگا نیاں۔ من اولی رندیں کہ ترا جیڑگا آں، بلے تئی ہیال عذاب کنگا ایں۔ منی دل ءَ نوں تئی چمانی چیر ءِ سیاہی گیش بوتہ۔ منی دل ءَ تو لاگرتر ئے۔ منی دل ءَ تو زرد ترتگ ئے۔ منی دل ءَ اولی رندیں کہ تو گلگ کنگا ئے۔ منی دل ءَ اولی رندیں کہ من ترا دست گرگ لوٹگا آں، بلے ترا دست گپت کنگا نیاں۔ منی دل ءَ اولی رندیں کہ ترا منی ضرورت ایں، بلے من سک دور پش کپتگاں۔ من پہ ترا اتکت کنگا نیاں۔ منی دل ءَ اولی رندیں کہ من وتا گوں دروگ بندگا نیاں۔ اولی رندیں کہ راست گوشگا آں، پمشکا برداشت بوگا نئیں۔ پمشکا منا ترسگا ایں یا بوت کنت من نوکی سرپد بوتگاں کہ زندگی وابے یا آگہی سک گرانے۔ بوت کنت من نوک سہی بوتگاں کہ گوں تو ساہتے گوازینگ بزاں تیوگیں عمرے ایوکی۔ یا اے اوں بوت کنت کہ من ءُ زندگی ءَ نوک ڈیک وارتہ۔ ما نوک آشنا بوتگیں۔